استاد نور محمد نوراللہ چی پیش چوش کہ خیر جان آرٹ اکیڈمی گوادر مرچی میزبان ایں تو مہمان رندا کئیت، میزبان پیشا کئیت، داکہ وتی مہمان ءَ وش اتک بکنتیں۔ خیر جان آرٹ اکیڈمی کہ وتی میوزک ءِ شعبہ ءَ یک الگیں پجارے داری۔ آئی ءِ خدمت استاد اصغر حسین ءِ۔ استاد اصغر حسین کہ استاد عبدالستار بلوچ ءِ شاگرد ایں و استاد اصغر حسین خیر جان آرٹ اکیڈمی ءِ میوزک ڈائریکٹر ایں۔ استاد اصغر حسین ءِ کہ وہدے نام کئیت ایں، گڑا گیشا گیش استاد اصغر ءِ کار کہ سوشل میڈیا ءَ شنگ و تالان بیتگاں، آ خیر جان آرٹ اکیڈمی ءِ فلمانی تہا چوکہ جندے شارا درداں گاریں، دل کئی اوستانی چمداریں، نازیں زرگل پرچا زاریں۔ اے استاد اصغر ءِ گوشتگینے یا کہ بلوچی فلم مہرک خیر جان آرٹ اکیڈمی ءَ جوڑ کتا، آئی ءِ ہم میوزک ڈائریکٹر استاد اصغر حسین بیتا۔ یا کہ گاریں رمگ مئے گرکا چہ پراں، کوہ دمگ مئے نگنداں شپانکے ببندیت لانکا، بجاں گرکیا گوں اے گرکانی پانکا۔ کہ واجہ جی آر ملا ءِ یک نظمے آ شنگ بیتا، مہلوک ءَ گوش ہم داشتا، آئی ءِ سرا ایکٹ ہم بیتا۔ اے آواز استاد اصغر ءِ گیں۔ چوکہ استاد اصغر حسین میوزک سینٹراں دست نہ کپیتیں، چوش کہ زیادہ کیسٹانی توکا دست نہ کپیتیں، پمیشکا آئی ءِ گوشداروک آئی ءِ ہر وقت ءَ ودار کننت و بار بار جست کننت کہ استاد اصغر ءِ نوکیں کیسٹ کدی کیت انت۔ ما گوشیں کہ استاد اصغر ءِ کیسٹ باریں کدی کیت انت، بلے بگندے گانا یے بیت انت۔ تو ما دزبندی کناں استاد اصغر حسین گوں شمے چاپاں کہ آ بئیت اسٹیج ءِ سرا۔ استاد اصغر حسین۔ شما انچو زانے کہ مرچیگیں دیوان واجہ استاد نور محمد نورل ءِ شرپ ءَ خیر جان آرٹ اکیڈمی ءَ ٹہینتا۔ او وہد ہم بس سک باز گوستگ، ما پمیشکا مختصر مختصر چیزے پیش کنگ لوٹاں۔ واجہ استاد نور محمد نورل ءِ اجازت ءَ اے ما استاد ءَ بلکہ وتی یک دھنے یاد بی۔ من سک باز وش بیت کہ ما نشتگیں جاگہ ءَ ریکویسٹ کناں، درخواست کناں، دستبندی کناں واجہ ءَ گوں کہ اے مرچیگیں دیوان ءِ واسطہ اے وتی کمپوزیشن ءَ مارا بشکنائینی۔ منت وار واجہ۔ منی اندرے۔ اندرے، منی اندرے، چونیں موسمے، نا سبائی سارتے نہ بیگئے، منی اندرے، چونیں موسمے، نا سبائی سارتے نہ بیگئے، منی اندرے۔ منی اندرے۔ منی اندرے چونیں موسمے، نا سبائی سارتے نہ بیگئے، ہما ہرچی چماں نہ دیستگاں، آ دل کتاباں نبشتہ ایں، منی اندرے۔ منی دوستاں چو گلگ کتا کہ من نشتگاں و ادا نیاں۔ منی دوستاں چو گلگ، دانی زانی رے سا گانے سا رے سا نی سا نی دانی دا سا سا دانی سا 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 دانی رے سا۔ منی دوستاں چو گلگ کتا کہ من نشتگاں و ادا نیاں۔ منی دوستاں چو گلگ کتا کہ من نشتگاں و ادا نیاں۔ ہما ساہتاں، ہما ساہتاں ادا کس مبی، تئی ہیال میت گڑا بئیں۔ ہما ساہتاں ادا کس مبی، تئی ہیال میت گڑا بئیں، منی اندرے۔ منی اندرے چونیں موسمے، نا سبائے سارتے نہ بیگئے، ہما ہرچی چماں نہ دیستگاں، آ دل کتاباں نبشتہ ایں، منی باقی منتوار۔